بندے ہک چھوٹا جیہاں ݙکھ سݨوا کے میݙے کن پیسے تے خیر گھن گھدن۔ قسم خدا دی، میں ہݨ نا تقریباً اوکوں پنجاں ݙکھ سݨوائے نے۔ واپس ݙیوݨ دا ناں کو۔ جیڑھا بندہ ادھار گھن ویندا ہے، او تے سر گھن ڳیا۔ تختہ ٻئیاں دے نال کڈھ ویندا ہے۔ اعتبار اݙ ڳیا۔ ٻیا جیڑھا لاچار تے جیکوں حقیقی ضرورت ہن پیسے، پرلا اوں ݙر توں نہیں ݙیندا، او پی ڳیا، ایکوں ݙینا، اے کݙاں ݙیندا پیا میکوں۔ اپݨا تختہ جیویں کیویں کڈھدے وے، جی ٻئے دا دھیان رکھا کرو۔ زبان پکی ہووے، بندہ کہیں کوں چیز گھنے تے ولا وعدہ پکا کرے، اوکوں ولا ݙیوے۔ ولا ݙیوݨ تے دور دی بات ہے، فون نہ چاوݨا، الا ٻول ختم۔ تیݙا ارمان تاں میکوں گھٹ ہے، جیڑھا پیسے گھن ڳئے میݙے کن۔ ٻئیاں دا ڈھیر ہے۔ جیڑھے شودے، جیڑھے حقی ہوندن تاں انہاں کوں نہیں ملدے۔ لہذا دھیان کیتا کرو یار۔